طردت الجزائر عنصرين من جهاز الأمن الداخلي الفرنسي بعد دخولهما إلى البلاد تحت غطاء جوازات سفر دبلوماسية. عنصرين ينتميان إلى جهاز الأمن الداخلي الفرنسي الواقع تحت وصاية وزير الداخلية برونو روتايو، وقد حاولا الدخول باستعمال جوازات دبلوماسية دون مراعاة للقواعد المعمول بها، فتم إعلانهما شخصين غير مرغوب فيهما من قبل السلطات الجزائرية. الموضوع له صلة مباشرة بالمعاملة بالمثل. مبدأ المعاملة بالمثل يديروه الدول والبلدان اللي عندهم سيادة، الدول اللي عندها سيادة. المروك بلاد ما عندوش سيادة، فبالتالي زريبة محلولة ومفتوحة لكل من هب ودب. احنا عندنا سيادة، نعامل مثل ما نعامل، تعاملني مليح نعاملك مليح. كاين زوج دبلوماسيين او زوج موظفين جاوا لاستكمال مهام تاع جماعة اللي طردناهم، 12 الاولين هذوك اللي طردناهم. واش هي المهام تاع 12 الموظف دبلوماسي الاولين اللي طردناهم؟ قال لك المهام نتاعهم هي التجسس، التجسس، مهام نتاع جوسسه، ملا كابتك زريبتك. هذا هو.